مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. نادليا مظهر العجائب تجده عونا لك في النوائب كل هم وغم سي جري بعظمتك يا الله بنبوتك يا محمد بولايتك يا علي يا علي يا مولاتي فاطمة وغيسين يا مولاتي فاطمة بحق بالفضل العباس رمدار يا حجاب زينب اللهم صل على محمد. صلوات پڑھو باواز بلند والوی زبانہ کو متر کرو صلوات پڑھو باواز بلند. مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات. کیا بات ہے بھائی؟ ہلو امام زمان علیہ السلام دی آمد و سلامتی واسطے باواز بلند صلوات. اپنے اپنے جائز حاجات دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. مرحوم مومنین و مومنات و سادات و زام دی بخشش واسطے باواز بلند صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات باواز بلند. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاة والسلام عليك يا أفضل الشهداء يا عبد الصالح يا أبو الفضل العباس بازنا تے صلوات اٹھے وادنا. خدا کی بات نہ مانو تو بندگی کیا ہے؟ نیاز حسن بڑی توجہ. خدا کی بات نہ مانو تو بندگی کیا ہے؟ اگلی سطر بہت قیمتی. ہن جڑے بندے توجہ میرے پاس سے آسے پاس سے نہیں، ماشاءاللہ اگلی سطر دا لطف بڑا سی. خدا کی بات نہ مانو تو بندگی کیا ہے؟ بنا امام گزارو تو زندگی کیا ہے؟ بہت مہربان. سلام یا مولا اسلام. بنا امام گزارو تو زندگی کیا ہے؟ جنہاں لوگاں نے عشرہ محرم تو کوئی نہ کوئی درس حاصل کیتے انہاں لوگاں کو دعوت فکر دیونا چاہنا. نیاز حسین بڑی توجہ. بنا امام گزارو تو زندگی کیا ہے؟ ار پہ گردہ ہزار بار کہو کہ شعور رکھتے ہیں حسین ہی کو نہ سمجھا تو آدمی کیا. سلامت حق کی فضیلتوں کے آخری چار سترہ صبح کا سیدھا. حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر بڑی توجہ نیازوں سے. حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر کنکر تلاش کرتے ہیں گوہر کو چھوڑ کر. کنکر تلاش کرتے ہیں گوہر کو چھوڑ کر. عرب کردہ فرمان مصطفیٰ ہے یہ پلو سے باندھ لو نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ کر. سلام یا تھوڑا جہا ماحول ہو بہتر ہو جائے. چار سترہ ہو بھائی جان. پہلے دو سترہ اچ عمل، اگلے دو سترہ اچ پرہیز. ٹھیک ہے، عمل بھی کرنا ہے اور کچھ پرہیز بھی کرنا ہے.
نیاز حسین بڑی توجہ ہر پہ کردہ ان کی پہچانی پہ بوسا دو، توجہ، ان کی پہچانی پہ بوسا دو اور گلے لگ جاؤ، توجہ، کن لوگوں کی پہچانی چمنی ہے اور گلے ملنا ہے، ان کی پہچانی پہ بوسا دو اور گلے لگ جاؤ، سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں، سلامت بہت مہربان یار، سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں، اے عمل ہوں پرہیز دساونا چاہنا، سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں، ہر پہ کردہ اور دشمن علی سے کرو پرہیز ایسے جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے، آؤ سلامت، میں نوکر میں ان کی پہچانی پہ بوسا دو اور گلے لگ جاؤ، سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں، ہر پہ کردہ اور دشمن علی سے کرو پرہیز ایسے جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے، سلامت اللہ واہ واہ قابل رشک مقدر ہے علی والوں کا، قابل رشک مقدر ہے علی والوں کا، قابل رشک مقدر ہے علی والوں کا، قابل رشک، قابل رشک مقدر ہے علی والوں کا، جنرل زمانے والے علی والے پورے دن پرانا لباس پیٹ دے وچ کھانا ہے یا نہیں، لیکن اس دے باوجود دے چہرے تے ولایت علی دا نور چمک دے، زمانے والے دیکھ کیا دن یار کیڑا سونا مقدر ہے، لوکا قابل راج کے مقدر ہے علی والوکا، قابل راج کے مقدر ہے علی والوکا، قابل راج کے مقدر ہے علی والوکا، قابل قابل رشک مقدر ہے علی والوں کا، پہلا ہر کام میں نمبر ہے علی والا، بغداد شہر علی مولد ایک ملنگ بھائی جان چڑا ملنگ نہیں بلکہ علوم عالم محمد رکھن والا ایک عالم، بغداد دیا گلیاں چوک تے کھڑو کے صدا بلند ودے کر دے، کون ہے جڑا میرے کولوں جنت دے گھر خریدے،
کوئی کوئی پاگل سمجھتے ہیں, کوئی دیوانہ, کوئی بے پرواہی کر کے ٹور پہنچے. یہ منظر کینیڈا جناب زبیدہ دی کنیز عجیب تا جڑے جڑا زمین تے بہ کے جنت بیٹھا وی جندے حیران ہوئی پریشان ہوئی. اسے حیرانی دے عالم دے وچ آؤ جناب بسم اللہ بھائی جان دی آمد تے صلوات پڑھو بابا اللہ صلی اللہ محمد والے محمد. ہن توجہ سارے میرے پاس کیوں اجازت دے عجیب تا جڑے جڑا زمین تے بہ کے جنت بیٹھا وی جندے اسے حیرانی اور پریشانی دے عالم دے وچ گھر دے وچ آئی جناب زبیدہ دی دید پئی. دیکھ کیا جی میری کنیز حیران اور پریشان نظر پی آنے وجہ آج بھی ایک تاجر دیکھائی ہاں لوگ تجارت دکھاتے رہن دے ان وین دے ان بغداد بہت بڑا شہر ہے تو کیوں حیران اور پریشان ہے آج بھی یہ تاجر ریٹھے نہ آج تک ریٹھے نہ سنے کیسا تاجر بی بی وہ اتھا بہ کے اتھو دی شہر بیٹھا بھی چاہیے کیا بیٹھا بھی چاہیے بی بی او زمین تے بہ کے اعلان بیٹھے کر دے کونے میرے جڑا میرے کول جنت دے گھر کری دے جنت دے گھر دا نام آیا جناب زبیدہ دے چہرے تے خوشی دی لہر دوڑ گئی اپنی کنیز دے پاس دے کیا دی کھل دے کو بیچ نہ کوئی آسان نہیں کھل دے کو بیچ نہ کوئی آسان نہیں بیچنے انسان نہیں لازمن یہ کوئی نہیں ڈر ہے علی والوں کا یا سلامت بابا یہ تاج بغداد شہر کی گل ہوئے پروگرام تھے کوفہ شہر کی گل سنا چھوڑ بھائی جان کوفے دا شہر ابن زیاد کمینے دا دربار سامنے کھڑو تن جناب میسم تمار اے کمینہ دا میسم مشورہ دینا کیڑا علی دا دروازہ چھوڑ میرے دروازے تے توجہ جنرل اس کمینے گل کی تھی جناب میسم دے پاس دے کیا دن میں کوئی فائدہ کیڑا ہے پیرا شیخ صاحب میں حاضر ہاں علی دے دشمن کو سوائے دولت دے بیا کچھ نہیں اے آدم عیسیٰ مگر میرے دروازے تے آ جاویں اے جڑا پرانا لباس پاتی کھڑے ہیں اندے بدلے شاہی لباس لینا غربت ختم امیری شروع جو کچھ میرے کول منگدا میں تے کو عطا کرے نا جنرل اس کمینے بار بار لالچ دیتا نا جناب امی سمیں دیاک دے وچ پا کے دن کمینہ بکواس نہ کر زندگی چھوڑ کے موت والے پاس ڈر پاں تے بیٹھو یار یار علی علی کرنا ساری زندگی علی تو دوری سالے واسطے ماو جنہ جناب میسم نے اس انداز نال کلام کی تھی ایک کمینہ نے کیا تھا میسم یاد رکھ اگر تے علی دا دروازہ چھوڑ کے میرے دروازے تے سر نہ جھکایا یاد رکھ میں تیرے ہاتھ تے پیر قتل کرا کے تے کو سولی تے لٹکوا چھوڑے سام بھائی جان سولی دا نام آیا علی دا حبدار علی دا مستانہ پروانہ گھبرایا نہیں اسیر بھی ہے تنہا بھی ہے غریب بھی ہے کسے گل دی پرواہ نہیں اس کی تھی دشمن علی دی آگ دے وچ آگ پا کے آون والی نسل کو درس پیا دے رہے اگر ایسے اوکھے حالات آون زندگی کیویں گزارنی ہے علی دے دشمن دی آگ دے وچ آگ پا کے آ دے کاٹے دے میرے علا سونی چلا دے غیر کو جھکتا نہیں سر ہے علی والوں کا مولا آباد رہا بہت اچھا تسا مولا سلامت رکھے مولا زندگی رہا ایڈو میں شہران بھائی جان گزرے زمانے میں یعنی ماضی میں اگلا شہر ہے آمن والے وقت دا کیا بات ہے جی کچھ لوگوں کی عادت ٹولیاں بنا کے ٹر دین کسی محلے دے وچ کسی گلی تو گزرے اتنے نظر پئی
جناب عباس دے علم تے رستہ بدل گئے. توجہ سمجھ دے تو صاحب حالات دا تقاضا ہی میں. او بھائی وجہ کیا بنی؟ ہاں جڑے رستے تے علم آنے اساں رستے تو گزرنا نہیں. تو بھائی جان میں یاد رہا نا ایک محاورہ بھی ہے کہ عادت سر نال وی نا یہ عام بندے واسطے لیکن جڑا علی دا دشمن ہے نا بھائی جان دی مرن تو بعد ہی وہ عادت کیونکہ ان کی فلاح نہیں ان کی اصلاح نہیں. ہوں میرا سوال ہے بھائی جان جنت کیا ہے بولو یار. بقول شہید محسن نقوی کہیں بہلول نے بیچی کہیں ہور نے خریدی ہے. کہیں بہلول نے بیچی کہیں ہور نے خریدی ہے خداوندہ تیری جنت بڑی سستی نظر آئی. بقول حدیث رسول سکلین کہ جنت ہے حسن اور حسین دی جاگیر. تو بھائی جان میرا سوال دوارے تھے قدیمی ازادار میرے مولا دے بیٹھے ہو جڑی جاگیر ہوئے حسن اور حسین دی اتے علم تے جناب عباس دا ہونے نا توجہ. اے دیکھو گھر امام حسین دے امام بار گا اتے علم جناب عباس. بھائی جان برو دے ماشاءاللہ یہ ٹولا جڑا آج علم تو ڈر کے رستہ بدل دے ہاتھ دے وچ مال نامے ابالے ہو کہ ٹر پوسن کین پہ میں دے ہو جنت تو ارے حق کوئی صاحب نہیں ہونا. نہیں نہیں سارا ہر عمل پورا ہے اس واسطے سے سب تو پہلے جنت جو ویسوں ابالے ہو کہ ٹر پوسن و تھوڑی جی دیر بعد وہ زمانے والی عادت واپس وال پوسن تو ستا جنت ونجن واسطے ابالے آوے تارے نال کیا بنی اس لیے کمی نے ایک دوجے کے پاس رہ کے کیڑی گل کرے سن کھول دے کے دے دیکھ کے غازی کا عالم. تھوڑا جا بولے سن یار یا کھول دے کے دے لگا دیکھ کے غازی کا عالم کھول دے کے دے لگا دیکھ کے غازی کا عالم دیکھ کے کہہ دیں گے جائیں گے نہ اس سے والا کوئی گھر ہے علی والوں کا. تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سیدانیوں کے بخت اچانک الٹ گئے. اتنی غریب ہو گئی بیٹی امیر کی زینب کے ایک لباس میں دو سال کٹ گئے. علم کھان مالک تیرے آنسو قبول فرمائے اور مادر حسنین تے کوئی اس دا اجر عظیم عطا کرے. بھائی جان آدرانہ تھوڑا بھلا ہوئے جڑے اپنے وسدے گھر بار چھوڑ کے انہوں کو پرسا دیون کی خاطر آدھے ہو جنہوں نے ہکے ڈی بہتر مارے وقت پرچایا کہ نہیں. اللہ مکان بھائی جانی تھا تو سب کلے نہیں آ کے باندھے نبی تارے نال موجود ہونے معصومین باندھن اپنا مقام سنجے بعد دو بین پڑھنے میرے بعد میرے واجب الاحترام تک راج کے مسائل سنے سے. بھائی جانی یہ گل خواب دے وچ چوتھے امام کسے مومن ازادار کو زیارت کرائی تو مومن ازادار پوچھا مولا تو سا ہر مجلس وچ ہوندے ہو. امام فرمیندن میں کلہ تا نہیں ہوندا. مولا تارے نال کون کون ہوندے؟ امام رو کے فرمیندن بقیہ تو میرے ڈوکھے پاسے علی ڈاڑی بھی ہوندی ہے شام تو میری قیدن پھپھی بھی آندی ہے. اچھا مولا او تا کہ پردہ داراں چ باندھیا حسین تو صاحب کے تھوندے ہو جتا ذاکر تھوڑا ذکر کر دے. امام فرمیندے نہیں. اچھا مولا زاداراں چاہ کے باندھے ہو؟ امام فرمیندے نہیں. تو مولا آپ ہی زبان نہ دسو باندھے کتھو؟ نیاز حسین لب سمجھے
باقر دے بابے دی رات وات پئی، رو کے فرمیندن مومن سچ پوچھ دے نا ماں جا تے بانا جتھوں مومن لنگ کے آوے، جدن بھی کوئی رومن والا آزادار آوے ماں دا اٹھی کے استقبال کرے نا، آدھا یا تیری بڑی مہربانی توڑے تے کوئی ساز تے میری پھوپیاں بہو وڈیاں پردہ دار آں، اللہ مکان قبول کرے، بس جی میں وعدہ کیتا ہے دو دے دو بہن سجاد دے تھکے ہوئے، سجاد دے تھکے ہوئے پور دی آمد وہ جڈا صدر بازار چ تھئیے تے ملیا ہو کا شام دی نگری وچ آ بھین باگے، اس تو نہ مصیب نہیں حسین دے باگے میں نہ کر میں نہ ہو کا شام دی او نگری وچی آ بھین باغی، بس تیرا باد رو نال سن لب سمجھے آجا پیاں 5 لاکھ دی بھیڑ چی کھڑی منگ دی چادر، منگ دیے چادر جڑی شمار دی گھر لوٹ لئیے تے اگے ساری فوج تے تاک ناسی پوندی ہون پتھر جھلے، مسترا آباد رہے قبلہ منلا تے کرینیا آ کھڑیاں شام دے باہروں رکیاں نہیں روکیاں گئیاں، بھائی جان اپنی مرضی نالو بندہ سفر کریں دے جڑا آزاد ہوئے، علی دیاں دیاں آزاد تہن کوئی نہ، بھائی جان شام دے باروں کوئی پڑھدا 3 دیاڑے کوئی پڑھدا 36 گھنٹے کوئی پڑھدا 9 گھنٹے، میں آدھا رہنا باویں لازا ہی کھڑیاں سوچ تے صحیح کھڑیاں کون رہی ہیں، بھائی جان 3 دیاڑا تو بعد رضیل شام دی طرف ایک حکم نام آئے، سپاہی حکم نامہ چاہ کے تارے تے میرے چوتھے امام دے کول ہے، غریب کربلا دی دید پئی پہلی واری ہنجواں دا رنگ بدلے، آلیا حسین دی دید پئی اکل مار کے اج سجاد میں گواہی دینی ہاں، ہر آون والی مصیبت اتنی وزنی ہوندی ہے ساکو پچھلیاں مصیبتاں بھول ویندیاں ہیں، دسا سجاد پھپی پئی پوچھدی ہے کیڑا نوے کلا دکھ ملئی ہے، رات کیوں واد پئی ہے، چہرے دی رنگت کیوں بدل گئی ہے، کئی واری بیٹھئیے تو اٹھئیے اکل مار کے اج پھپی اماں اجڑی نہ رواں، اگو کمینے لوگ ان تو اگو پے دا دوران دا حکم ملے تنہ پیدا دوران دا نام ہے علی دی، علی دی لے کیا دیا ہے سجاد تنہ میں ہے گھبرا توں کیوں گی ہے، میری سین سمجھے کو منزل بہن اوکھی ہے اے غیور راڈ ہے، میں کی تائے برا نال وعدہ جیڑی اوکھی منزل آئی ہے میں تیرا سجاد بچے سا متا سجاد غیرت تو مر نہ ونجے، میری سین مکی منزل تے واگ دے ماں بچڑے کو حوصلہ دیتے سا سجاد دے پاس لے کے آجے مستور دا حوصلہ مار دوں دین تے کائنات دا اے دستورے تیری آس تے ٹر دی میں پیاں میری آس تے ہم پو میں نہ کر میں نہ کر میں نہ کر آس تے ٹر دی او میں پیاں میں دی آس تے کول یارو سلا سنگ میں بر بچھوانا بیبی آدھیے توں جگر کو جھالے میں ہاں پتھار جھلیں دی پتھر جھلیں دی میرا عابد پتر غیورے تے غیرت دے زخم تے ہاتھ رکھ کے کاروا بازار اے ابو ہن بازار جانے تے میں جانا اس شام دے وچ میں تیرے ڈاڑے علی دا خطبہ مکمل